گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروک، ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش بات و مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، ما گوستگیں مراگش ءِ تہ ءَ گپ و ہبر کنگ ءَ اتاں گدار نویسی ءِ سرا کہ مئے مہمان ات و مہمانیں واجہ ڈاکٹر منیر احمد بادینی کہ مروچی مئے مراگش ءِ ما دومی بہر ایں۔ گوستگیں مراگش کسے اگاں نہ چارتہ، آئی تہا ما ہبر و حال کرتگ ءَ واجہ بادینی ءِ جند ءِ نبشتانکانی یا کہ گدارانی سرا، او آیانی تہا نوکیت یا جدیدیت ءِ سرا کہ جدیدیت اور نوکیت ءِ جند چی یے۔ بلے مروچیگیں سرحال ہما یکیں سرحالیں گدار نویسی ایں اور مراگش ءِ دومی بہر ءَ ما ہبر و حال کناں نفسیات، فلسفہ و ادب، ہمے سرحال ءِ سرا گوں بازیں جستاں کہ واجہ منیر بادینی ءِ جند ءِ ناولاں گوں ہمگرنچیں کہ ہمائی نبشتگیں آں۔ گڑا بیا دلگوش کناں مروچیگیں مئے واجہ گوں بادینی صاحب ءِ تران ءِ دومی بہر ءَ۔ جی، ہمے وڑا کہ ما، چوناہا یک کشے کہ تئی ہما جند ءِ تہا یا کہ نبشتانکانی تہا یا قصہ ساچی ءِ تہا فلسفہ اور نفسیات گیشتر ہوار ایں گوں۔ تو ما انچو کہ چہ ما چاراں کہ ہالینڈ ءِ یک فلاسفرے، نبشتہ کاں، اسپائنوزا، نبشتہ کاں انٹلیکچوئل لو آف گاڈ ءِ سرا، اور آ وتی مورلٹی آنی حوالہ ءَ نبشتہ کاں کہ شریں چی، حراب چی، یعنی وتی سوسائٹی ءِ ہما، اور تئی من بازیں جاگہاں دیستگاں کہ فرض کن سیاہیں گدان ہمراز باں، اودا ہوں تو بازیں انچیں کار کرتا۔ منا تو البرٹ، کہ اسپائنوزا کوٹ کرت، اسپائنوزا، ما، I was student of Spinoza. اسپائنوزا، ما، انٹلیکچوئل لو آف گاڈ، یس۔ آ گوشی کہ تو خدا را عقل ءِ ذریعہ تو زانت کن۔ تو زانت کنے، او۔ جو، گریٹ مین، او پدا شمس تو اندازہ بجن کہ اسپائنوزا واز ا چشمکانی، عینکانی جوڑ، میکینک چے بوتا، کاری۔ تو لیکن he had a great mind. تو آ، اے تئی جستا کہ بیسیکلی ما فلاسفیکل تھاٹس اے خاطر کارن کہ بلوچ ءِ تھاٹس، بلوچ قوم ءِ تھاٹس گیشتر ٹرائبل تھاٹس انت۔ آئی توکا فلاسفی مان نہ۔ آئی توکا فلاسفیکل تھنکنگ نیست۔ نفسیاتی تھنکنگ لازماً استے، لیکن آ گیشتر وتی آؤٹر دنیا را بیان کنت، وتی کوہان بیان کنت، وتی بہادری ءَ بیان کنت، وتی میار جلی ءَ بیان کنت، وتی مہمان نوازی ءَ بیان کنت۔ اے درا آؤٹر انت۔ ما لوٹیں کہ بلوچ ءِ لٹریچر ءَ انر تو انر بکنیں، پرچہ کہ یک چیز شمس من ترا گوشگ ءَ اوں کہ whatever is outer is inner, whatever is subjective، چو بگوشے، whatever is subjective is also as an objective fact also. مئے معروض اور موضوع، مئے آؤٹر اور انر، مئے باطن اور ظاہر، یہ درا یک ریئلٹی ہے کہ ما ایشرا بائیفرکیٹ کنگا، لیکن حقیقت یک ہے۔ ہر چیزے کہ ڈنا ہے، آ تئی ریفلیکشن ہے۔ ہر چیزے کہ تئی توکا انت، آ ڈنا ہم ریفلیکٹ بی۔ لٹریچر ایشانی ہر دوکانی یکجائی ءِ نام ہے۔ لبزانک کہ است نا، تئی انر انت نا، آؤٹر ءَ تو کہ بیان کنے نا، بچار، what I do، تو چے کنے؟ وقتے کہ من نوشتہ کنیں، من چے کنیں؟ ما وتی دل ہم چاریں اور پدا ما وتی آؤٹر ہم چاریں۔ نو من کوشش کنیں کہ منی آؤٹر اور منی انر کمپیٹیبل بہ باں۔ لیکن نہ منی آؤٹر کمفرٹیبل بی کدی، نہ یک کوشش، یک جہد، یک زندگی، یک جہد ہمیش انت کہ ما وتی انر اور آؤٹر یک پیما کنگ لوٹ، تاکہ مئے کنٹراڈکشن مئے توکا مہ بی۔ لیکن زندگی فل انت چہ کنٹراڈکشن ءَ۔ Literature is the only solution to give you a way to give vent to your feelings. تو وتی فیلنگز آناں کہ ایکسپریس کنے نا، ما گیشتر وتی جندے کنٹراڈکشنز ہم بیان کنگا اوں۔ اگر ما یک کریکٹر کریٹ کریں، تو آ کریکٹر بیسیکلی ہاف من و ہاف آ انت۔ جو پہ سمجھے۔ He carries most of the characteristics of my own self, the writer's own self. And the other half is maybe, the other half is self-created or the creation of the writer. کہ تو اے خاطر ہے کہ انر اینڈ آؤٹر یہ درا ہر دو یک فینومینا ہے۔ ایشی را تو ایکسپریس، لٹریچر is the only, لبزانک ہما کار انت کہ مردم ءَ اے موقع دنت کہ مردم ترا ایکسپریس بکن۔ ہمے خاطر ءَ من بلوچی لٹریچر ءَ، بلوچی لٹریچر مروچی ساؤتھ ایشیا ءِ مزنیں زبان ءِ مزنیں لٹریچر ہے۔ ما وتی تعریف ءَ تو نہ کنیں، من نہ گوشیں کہ ما 170 ناول لکھتا، دگہ کس نہ لکھتا۔ بلوچ نوجوان، بلوچ یوتھ گدار نویسی کنگ ءَ اور نوشتہ کنگ ءَ، لیکن کنٹریبیوشن کہ است مئے گیشتر بہ بی۔ بچار منی رائٹنگز ءَ نہ تو ہما وقت ءَ شمس شری ءَ تو کرٹیسزم کرت کنے، وقتے کہ مئے اے دگہ نوجوان ہم لٹریچر پیدا بکناں۔ اگر 50 دگہ ناول نوشتہ کنگ بی، 100 ناول دگہ نوشتہ کنگ بی، گڑا تو منا کمپیریزن کنے۔ نوں تو منی تعریف ءِ خاطر ءَ کنے تو گوش، او بادینی بلوچی ءِ تہ نوشتہ کنگ۔ شریں نہ۔ ما بلوچی ءِ تہ ایش خاطر نوشتہ کنیں کہ من انگریزی ہم نوشتہ کرتا ہفت ناول، لیکن من انگریزی ءِ تہ انکس پراؤڈ نہ ہوں، انکس من بلوچی ءِ تہ پراؤڈ ہوں۔ پراؤڈ اے خاطر ہوں کہ ما وتی مادری زبان ءِ تہ نوشتہ کنگ ہوں یا وتی پس ءِ زبان ءِ۔ منی پس گوما بلوچی کرت، منی، یا ما وتی ہلکہ ءِ تہ، میتگ ءِ تہ بلوچی کرت، ماسا ما براہوئی کرت۔ بلوچی ڈومینیٹنگ ہے، بلوچی مئے قومی زبان ہے۔ اگر بلوچی تہ من نوشتہ مکنیں، من شیکسپیئر بوت نہ کنیں، من ملٹن بوت نہ کنیں۔ من منیر بادینی بوت کنے۔ ارنسٹ، منی پسندیدہ امریکن رائٹر، امریکن رائٹر تہ ارنسٹ ہیمنگوے منی پسند، مارک ٹوین منی سیکنڈ پسند۔ من امریکن رائٹر کن کیسی ءَ ملت پورٹلینڈ ءِ توکا لانگ بیفور۔ ہالی ووڈ ءَ آئی ءِ مشہور ککوز نیسٹ مشہوریں فلم جوڑ بوتا ہالی ووڈ ءَ۔ تو آئی میٹ ہم، ما گونا یک روچ گوازینت۔ آ منا حیران ات، گوشی، "Great, you are writing in your mother tongue." من گوشت، منا بلوچی پسند ہے۔ ما وقتی کہ چیزے نوشتہ کن، منی قلم اچانک بلوچی نیمگا رو۔ حالانکہ من انگریزی شر نوشتہ کردم، منی یک انگریزی ظاہر ہے، ناول ما اندر انسان کے تہا استیں سوچ ہے بلوچی، فیلنگز در استاں بلوچی ہاں۔ دگہ یک جستے ایش کہ تو چوناہا من چو پیسر ہم تر گوشت کہ تئی ہما روایت پروشی ہے، تئی سر بازیں الزام، روایت پروشی بازیں الزام یا ترا کہ بازیں جاگہاں من دیستہ، چونکہ کہ من تو پیسر ہم گپ جت کہ ہما دگہ رائٹر نبشتہ نہ کرتگ انچیں جاگہ، انچیں ٹاپک، انچیں سرحال کہ تو آنی سر نبشتہ کرتگاں۔ اور تو ڈائلیکٹ تو وتی زرتا، وت، مطلب وتی رنگ ہم درینانی تہا، درین گدارانی تہا ہما رنگ نبشتہ کنگا ہے۔ نی ہمے قصہ ءَ چہ بعد من ترا یک جستے اش کناں کہ تو اخلاقیات ءَ یا کہ اور جنسیات ءَ قومی لیول ءَ چارے یا کہ انسانی لیول ءَ؟ ایش مطلب تو شمس، من نوں باز انچیں مثال نہ دیگ نہ لوٹاں، پرچہ کہ باز مردم کہ منی سر کرٹیسزم کرتا، دگہ پیما کرتا کہ بادینی ءِ رائٹنگ آنی توکا ڈیش، ڈیش، ڈیش سوائے دگہ ہچ چیز نیست۔ گپ ایش انت کہ تو شریں جستے کرتے کہ قومی لحاظ ءَ بچار، مئے میار جلی، مئے شرم اور مئے پردہ سسٹم وتی جاگہ باز سخت است، موجود ہے۔ ما آئرا پروشگ نہ لوٹاں، لیکن ما یہ چیز ءَ ضرور ریئلائز کریں کہ باز چیز جنس یا دگہ انر چیز، فیلنگ ہستن کہ آ گوں انسان ءَ تعلق دارن، آئی تعلق گوں بلوچ ءَ ایوک ءَ نہ انت۔ ما لوٹاں کہ ما بلوچ ءِ انر اور آؤٹر ہر دو کار بیان بکنیں۔ آؤٹر تو he is a brave man. زام دستا انت، اسپا سوار۔ آؤٹر یہ دی، آئی کریکٹر ہمیشہ ہمیں اور بیگ لوٹی۔ انر ءِ توکا، آئی توکا چیزے وڈ استن، چیزے انہیبیشنز استن، چیزے تھاٹ پروسیس I ءَ انچوشن کہ آئی ءِ تا، maybe he is feeling different. What is that? Why is like that? Money interest ہمیشی توکا من آئرا ڈسکور کنگ لوٹیں۔ مثلاً اگر آ نو ما چی طرح مثال بدیں کہ تو بلکہ زانگ لوٹے کہ ماڈرن بلوچ چون ریئیکٹ کن۔ Yes, that's what I meant, exactly. تو شمس بالکل صحیح گوشت کہ ماڈرن بلوچ چون ریئیکٹ کن۔ منا گوں کونگیں بلوچ ءَ دلچسپی ضرور است، لیکن من گوشیں کہ یہ نو کالج ءَ وانگ ءَ، یونیورسٹی ءَ وانگ ءَ، یہ نیٹ چارگ ءَ، یہ ٹیکنالوجی ءَ ہیل کنگ لوٹی، یہ یونیورسٹی ءَ شتا، یہ کالج ءَ شتا، یہ چی پیما ریئیکٹ کن؟ ایشی ریئیکشن چون ہے؟ بچار مئے ٹیبوز انکس ریجڈ انت کہ ما ایشانا یکدم پروشت نہ کناں، لیکن I think کہ لٹریچر ءِ توکا تو صرف سیاسی مقصد تو حاصل کرت نہ کنے۔ اگر تو منا شمس، اگر تو منی رائٹنگز آنا بچارے، منی بارہ یک تبصرہ آتا، اپسالا یونیورسٹی ءِ انہرڈ وائسز ءِ توکا کہ بادینی از آئیڈیالوجیکل نہ۔ آئی وجہ ایش انت کہ من آئیڈیالوجیکل لوگی ہوئے، صرف تو پالیٹکس تو نوشتہ تو نہ کنے یار، لٹریچر ءِ توکا۔ تو مخلوق ءِ دستا توپنگ نہ دے کہ تو برو جنگ بکن۔ تو آئرا گوشے کہ this is what life is all about. This is your sex, this is your culture, this is your language, this is your thinking. اچھا، وائلنس اور جنس اور ریونج، یہ اسپائنوزا مکل نیگیٹو فیلنگز ہیں نا۔ اسپائنوزا پازیٹیو اور نیگیٹو فرق دوئیناں پیش داری۔ Love is positive. Tolerance is positive. Knowledge is positive. Hate is negative. Revenge is negative. If you want to create a literature, you create a literature of human beings. I don't create literature for Baloch. Maybe I write in Balochi. Yes, this is the Baloch literature. Balochi literature, no doubt about it. We're proud of that, and I'm proud of it. But it's a human literature. It's man's literature. ما بچار رڈیارڈ کپلنگ ءَ ما وانتا۔ He's pro imperialism. British راج ءِ حمایتی ات۔ لیکن تو آئی ءِ Plain Tales of Mountains, Plain Tales from the Hills ءَ تو بوانے، یا آئی کم ناول ءَ تو بوانے۔ He has created a beauty. Maybe کہ پولیٹیکلی تو آئی ءَ گوں متفق مہ بئے اور آئی ءَ گوں، پرچہ کہ برٹش راج ءِ حمایتی بوتا۔ مشہور نہ انت کہ جی East is East and West is West and never shall the twains will meet وغیرہ۔ He was prejudicial against Indians, but he has created beauty. Literature is beauty. اگر تو لٹریچر the beauty create نہ کرے، پروپیگنڈا کرے یار، گڑا شمس بلوچی لٹریچر دیما شت نہ کن۔ نو مرچی باندا دگہ یک ڈسکشن گپے چونا ایش کہ باید تو نفسیات اور فلسفہ اور سائنس، اے سے چیزاں، چونا فلسفہ اور سائنس ءِ بارے پدا من ترا جست کناں، بلے یک جست ایش کہ نفسیات اوں مرچی باندا بازیں مردم کلیم کنگا ایں یا ثابت کنگا ایں کہ نفسیات اوں سائنس سے۔ نی شما منیر بادینی سائنسی ادب کجام آرا، مطلب نفسیات اوں ادب ءِ اوں بہرے، فلسفہ اوں ادب ءِ بہرے، نی شما سائنسی ادب کجام آرا گوشے؟ شمس، بیسیکلی ما ترا اے چیزا گوشن کہ literature is not science, literature is not religion, literature is not something else. اچھا، دنیا ءِ توکا لینگویج آن اگر تو بچارے نا، ریلیجن ءِ لینگویج پرسویسو ہے۔ You want to persuade somebody to convince him. Science ءِ زبان ڈسکرپٹیو ہے۔ You describe H2O4، یہ سائنس ءِ زبان۔ لٹریچر ءِ زبان to create certain emotions and sensations in your heart. Literature does not inform you about the world. Literature does not persuade you to follow. Literature does not say that this is final H2O4. No. Literature just describes. تو اینا کیرینینا وانے، لیو ٹالسٹائی ءِ یا کرائم اینڈ پنشمنٹ ءَ وانے تو دوستویوسکی ءِ، ترا چے فیل be? What they are giving you? Nothing. But you come to know about Russian life, about human psyche, about punishment in this world and beyond. Literature ترا سائنسی نالج نہ دنت۔ Yes, نفسیات is becoming a science. It is a science. It has been separated from science. But basically, نفسیات is not, نفسیات اگر لٹریچر نفسیات ءِ خاطر بیس کنت کہ human psyche is more important. Base line تئی انکانشس مائنڈ انت، تئی کانشس مائنڈ انت، تئی فیلنگز انت، تئی تھاٹس انت۔ نفسیات is very much required. اگر تو نفسیات نہ زانے اور فلسفہ نہ زانے، تو لٹریچر ہم نہ زانے۔ اگر تو فلسفہ نہ وانتا اور نفسیات نہ وانتا، تئی اپروچ چے پیما بی؟ لٹریچر گڑا پر تو چے بی؟ گڑا تو ٹرائبل لٹریچر کریٹ کنے نا۔ او۔ نی گڑا مرچیگیں فرض کن، ایشی ڈیجیٹل دنیا یا کہ اے سائنسی دنیا یا مردم فلسفہ پرچہ بوانی؟ Very good question. سر، تو دنیا ہر چنکس کہ ترقی بکن، ہر چنکس ترقی بکن، but man will remain man. آئی نفسیات کدی بدل نہ بی۔ آئی ایکسپینڈ بی نفسیات، لیکن آئی نفسیات کدی ہلاس نہ be. He will remain as a human being with feelings, with, sir, what is man? نفسیاتی طور تو ایموشنز، سنسیشنز، ایموشنز، پرسپشن، یہ سے چیز تئی نفسیات۔ تئی توکا چیز لہتیں سنسیشن، تئی توکا لہتیں ایموشنز، تئی توکا پرسپشن۔ What is perception? Perception تو you give meaning to your emotions or you define the world according to your own emotions and thoughts and sensations. Baseline is your psyche. Psyche is important. Psychology ءِ بارہ ما ہچ گوشت نہ کنیں کہ science, psyche is important, not psychology. Psychology is science of psyche. تو آئرا وانے تو وتی سائیکی ءَ گیشتر سرپد۔ تو لٹریچر ءَ وانے تو وتی سائیکالوجی ءَ گیشتر زان۔ چون، منیر صاحب، ترا، چون، تو درہائیناں دوست بے بلوچی ءِ تہا، بلوچی نبشتہ کارانی تہا، گدار نویسی ءِ تہا، ترا کئے دوست بی؟ ہاں، گڈ کوئسچن۔ منا، من چے بگوشیں، وتی دل ءِ حالا بیری بڑا کس دوست نے۔ کس دوست، ما آنی ایفرٹس آں اپریشیٹ کنیں، لیکن من گوشیں کہ ما وت ہما شریں لٹریچر ءَ کریٹ نہ کرتہ تو اے چون کریٹ کننت؟ ما وت جہد ءَ اتاں کہ من ہما اسٹوری ءَ نوشتہ بکنن کہ آئرا کس تنے وقت نوشتہ نہ کرتہ۔ بچار ڈیڈ سٹوریز ہیں، ہزارانی تعداد ڈیڈ سٹوریز ہستن۔ لیکن ہما کہ تئی دلا بلگی نا، آ سٹوری، ویئر is that? تئی 100 ءَ چہ گیش کتاباں، مطلب، بازینے چاپ بوتہ، بازینے انگتاں ایراں کہ 150 ءِ کساس ہرچی کساں، بلے، مطلب، بازیں کساسے آیاں۔ نوں فرض کن، مثالے من ترا دیاں کہ اگاں کسے ترا یک چوائسے بداں کہ تو، منیر بادینی صاحب، تو، تئی یک کتابے دنیا ءِ تہا ہرچی کس کہ لینگویج ہستاں، زبان ہستاں، درہائیں زباناں آ ترجمہ کنگ بیتیں۔ گڑا منیر بادینی صاحب وت وتی کجام کتاب ءَ درچنت و دنت کہ منی اے کتاب ءَ بزورے، درہیں زبانانی تہا ترجمہ کنگ ءِ واستہ کجام کتاب ءَ تو سلیکٹ کنے؟ Very good question, but very difficult question, شمس۔ منا تو منی ہچ ناول دوست نہ، لیکن بہشت و دوزہ ما یک دگہ ناولے لکھتے چاپ نہ بوتا، اگر منا ماہر یہ بچاپین، آ منا سخت دوست ہیں۔ آ باز زبردست ناولے، لیکن آئی بارہ من گوں تو کدی دگہ وقت بحث کنیں۔ بہشت و دوزہ ہم شر ہیں، بہشت و دوزہ ہم اگر ٹرانسلیٹ بہ بی، اگر شر بہ بی۔ نوں پاکستانی اکیڈمی آف لیٹرز منی یک ناولے ترجمہ کنگا ہیں، فضل بلوچ کنگا ہیں، وابانی اوبادگ، دی چلڈرن آف ڈریمز۔ تو انگریزی ہے تو فضل بلوچ کنگا ہیں، تو بچار، let's see کہ، لیکن to be very frank and honest with you, شمس، کہ منا وتی ناول دوست نہ باں۔ من ہائنڈ سائٹ ءَ چارینی، پدا منا دوست نہ باں۔ منا نوشتہ کنگ ءِ وقت ءَ دوست انت کہ پرچے من کریئیٹ کنگ ءَ آں۔ رند ءَ کہ وقتے کہ اینڈ ءَ من گوشے کٹت، نوشتہ کنی کٹت، کٹت ختم، بس دین ختم۔ مطلب ہما سرچے گوشے یا تلاشے گوشے کہ تو آئی ءَ را کیچ کنگ ءَ، پکچرائز کنگ لوٹے یا الفاظانی تہا کہ تو آرے دنیا ءِ دیم آرے لوٹے، انگت تک تو آرا نیارتا۔ تئی گوشگ ءِ مطلب ہمیش انت۔ ایگزیکٹلی، شمس، اصل مصیبت ایش انت کہ ما یہ دنیا چنکہ وسیع انت، چنکہ بیونڈ شمئے وسا چہ تیر انت۔ ایشی را لفظانی تہ کمپریہنڈ کنگ وسا چہ ڈنا انت۔ رائٹر وتی دیما سیاہ بکنت، اسپیت بکنت، یہ کائنات ءَ ایشی ءِ مجموعی صورت ءَ یک سٹوری ءِ تہ اجاگر کنگ، پدر کنگ، بیان کنگ مشکل ہے۔ لیکن even then, whatever it is, there is no other solution. پمیشکہ تو ریئلٹی اور میجک ءَ مکس اپ کنے؟ جیو، that's right, that's right. ما ریئلٹی و میجک ءَ باز مکس اپ کرتا، باز ناولانی توکا۔ منا مزہ کہت ایشی توکا، من جکسٹاپوز کنیں۔ جی۔ جی، منتوار واجہ شما کہ آہتیں مرچی مئے دیوان ءَ، ما شمئے باز وہد زو، شما مارا باز معلومات دات، شمارا شرف دات، عزت دات۔ یک باری پدا شمئے لک لک منت۔ ما شمئے منتواریں شمس کہ تو مئے انٹرویو گپت۔ نزانیں کہ تئی اشکنوک منی انٹرویو چے پیما گرن، لیکن ما ہر چیزے کہ بیان کرت وتی دل ءَ چہ بیان۔ جی، منتواراں واجہ شمئے ستائے۔ Thank you very much. جی، شرفمند اشکنوک، شما اشکنگا اتت، گوش دارگا اتت کہ ما واجہ ڈاکٹر منیر احمد بادینی کہ آئی ءَ ما گوش دارگا اتاں۔ ما سرپد باں کہ مارا یک عہدے انگتاں ضرورت ایں، یک تلاشی ءِ، یک ریسرچی ءِ، مارا یک زانگی ءِ کہ مارا یک شناسی ءِ، یک دورے ءَ انگتاں گوزگ لوٹی کہ ما وتی جند ءِ وہد ءِ وتی انساناں پجا بیاریں۔ مارا منیر بادینی ءِ شناسی ءِ یک زمانگے کریئیٹ کنگ لوٹیت ایں۔ مارا عطا شناسی ءِ یک تو گوشے کہ سوچے، پکرے، یک کارے بندات کنگ لوٹی کہ ما وتی ہمے راج ءِ، وتی ہمے کہ مئے اسکالراں، مئے زانتکاراں، ایشانی زندگ دارگ، ایشانی وانگ، ایشاناں گوش دارگ و ایشاناں سرپد بوگ، ہمیش بلوچ راج زانتی ایں یا کہ بلوچ راج دوستی ایں۔ ہمے ہما گپا مرچی کہ ما گوں شعر ءَ وتی دیوان ءَ آسر کناں کہ گوشی کہ مثال ءَ دنت مصر ءِ عاشقانی، بلے بیبگر و گراناز ءَ نزانتیں۔